السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته جيڪڏهن ايران سان معاهدو ٿي ويو ته پاڪستان ويندس، ايران ايٽمي هٿيار نه رکڻ تي راضي ٿي ويو آهي، ايران تباهه ٿيل يورينيم حوالي ڪندو، ايران سان سٺي ڳالهه ٻولهه ٿي رهي آهي. آمريڪي صدر وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل سيد عاصم منير جي هڪ ڀيرو ٻيهر تعريف ڪندي وڌيڪ چيو آهي ته ٻئي زبردست ماڻهو آهن. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ايراني عوام کي آمريڪا مٿان اعتماد ناهي، عالمي قانون ۽ اصولن تحت ايراني قوم جا حق برقرار رهڻ گهرجن. ايراني صدر وڌيڪ چيو آهي ته خطي جي سيڪيورٽي خطي جي ملڪن کي يقيني بڻائڻ گهرجي، اسلامي امت جو اتحاد صيهوني ادارن کي روڪيندو. ايراني صدر پاران ثالثي ۽ جنگ بندي ۾ پاڪستان جي ڪوشش جي واکاڻ. فيلڊ مارشل سيد عاصم منير جي ايراني صدر مسعود پزشڪيان سان ملاقات، تهران ۾ ٿيل ملاقات ۾ گهرو وزير محسن نقوي ۽ ايراني پرڏيهي وزير عباس عراقچي به شريڪ. ايراني ميڊيا جو چوڻ آهي ته آمريڪا ۽ ايران کي معاهدي تي راضي ڪرڻ لاء فيلڊ مارشل جي ايراني صدر سان ملاقات انتهائي اهم آهي. فيلڊ مارشل سيد عاصم منير ايراني پارليامينٽ جي اسپيڪر باقر قاليباف سان پڻ اهم ملاقات ڪئي. وزيراعظم شهباز شريف جي ترڪ پرڏيهي وزير سان انقره ۾ ملاقات، پرڏيهي وزير اسحاق ڊار ۽ خاص معاون طارق فاطمي به شريڪ، وزيراعظم اڄ انطاليا ڊپلوميسي فورم ۾ شريڪ ٿيندو، شهباز شريف چيو آهي ته انطاليا فورم ۾ شرڪت ۽ ترڪ صدر سان ملاقات خوشي جو باعث آهي. وزيراعظم شهباز شريف دوحا ۾ قطر جي امير سان پڻ ملاقات ڪئي. نوابشاهه ويجهو ڌرين ۾ سڱاوتي تڪرار تان جهيڙو، هڪ ڄڻو قتل، بي سيڪشن ٿاڻي جي حد ڳوٺ سرور خاصخيلي ۾ جهيڙو، فائرنگ ۾ اميد علي خاصخيلي مارجي ويو، سندس پٽ جنيد سخت زخمي، نازڪ حالت ۾ اسپتال داخل، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ واري صورتحال. ڪنڊيارو ويجهو ناري گهرو اڻبڻت تان آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ دلبر ٻڌ ۾ ناري ڪائنات ٻڌ گهر اندر زهريليون گوريون کائي ڇڏيون، گمس اسپتال ۾ علاج دوران فوت، مڙهه گهر پهچڻ تي وارثن ۾ ڪهرام برپا.